جرس وٺ منهنجو ڳاڙهو. تارو پر ڪر تارو پر ڪر. ائين منهن ڳاڙهو ٽٽو ٿي ويو. ڳاڙهو ٿي ويو هاڻي ته اهي هٿ رکيا. ها سائين ڪيو. ڇو لڳندو ڇرا؟ نه ٻڌايان ته اهو ڇوڪرو ائين صفا نئون آ اهو. نه نه مان ته نئين نه آهيان نه. سمجهندو اداڪار هڻندا آهن هيئن. ها ڏس ورائي ٿو. ۽ اسان جي خاموشي هنن کي هوش مان ڪڍيو آ. او ماء گاڊ پيرل. تنهنجو ڪهڙو ڪم ٻه انسان مار پوي نه ها. هڪڙا اڳ ئي ڦڦڙ ڪمزور اٿئي وري سگريٽ جي مٿان. ڪيو. نه مون وٽ ڪهڙو آ پهريون اهو ٻڌاء. لک لعنت تي. اگين. لک لعنت تي. ها ٻڌاء. آهستي. ڇا ڪيان؟ اهڙو انجام ٿيندو. ڀيانڪ. وري ان ۾ وٺونس ها. ڀيانڪ چوان هروڀرو. وري ٻڌاء. همراهه پورو. اهو ڏينهن انهن جي الله غني. ها ڪيو ڪيو السلام عليڪم ايوب خان. پهريان پهريون لفظ ايوب نه تو ٻڌائي پيو ٿو ٺيڪ آ اوڪي ڇڏني واري مان توکي ٻڌ يس رولا کني ڪيو يس ڪيو نه مون وٽ ڪهڙو آ پهريون اهو ٻڌاء. ڪاوڙارو ٻوٽا کلڻ ٻلڻ وساري ڇڏ. يو منهنجي ڇوت. گڊ چارج ٿي آئين ڇا رات ۾. کلي ڳالهائجان. ها ٻڌاء. گهور چي مان به سائين ڄڻ تنهنجو ٿي. هوڏي هوڏي ڏس ڪيو. پاڻهي هلي هلي آسرو پلي ويندو. ۽ جٿي به ملي نه. ۽ جتي به لوڻو هڪڙو ائين. لک لعنت تي. پٺاڻي تيري ٿورو ڪئي آخر ۾ ٻيهر چئو Again. پٺاڻي ضروري هو. ڪهڙو قادن وارن کان بندوقون هلايون اٿئي. قادن وارن کان نه. ڪهڙو قادن وارن کي بندوقون هنيون اٿئي. اوڪي اوڪي ها هلو. مون کي اهو ٻڌايو ته آخر مک مک. فيصلي جو وقت ختم ٿي ويو آهي. نه. بس آئون پنهنجي ڄڃ وٺي ايندس. آئون مکيون آهن. ڪيو ڪيو پاڻ وٺ پاڻ وٽ پاڻ وٽ وٽ پاڻ وٽ رک ها سوري مڙ ٻيلي مڙ سوري ها ڀيڙو ڪيو. اڄ وري مون واري ڇوڪري کي پاڳل آهيون. هي خير آ، اسان جي خاصيت گهٽجي ٿوري. خدا جي واسطي مون کي وڌيڪ پريشان نه ڪر چاچا. هل مان ٻيو ٻڌاء. هل مان پري. آهستي. آخرڪار ميدان تي لهندو. آخر نيٺ ميدان تي لهندو. آخر ميدان تي لهندو. ڪيو. ڀاڳو ڪنهن جاء جو بوبڪائي ڪتي سوري طوطي وانگر ها. اهو ٿي ئي ڪونه ٿو سگهي. هل هل نالو ورتومانس ته ڏس ڪيئن. توهان سان ته ادو ايوب گهڙي ڪر. وري اها ٽنگ ٻاڌ ٿي پوندئي. الائي ڪاڏي نظر پئجي وئي. هل ٺيڪ ٿي ويو. نه نه ڀائو جو ڪونه. بابا الله توکي وڏي حياتي ڏيندو. بابا کي ته کلي ڳالهائيندم. اڇا. نه نه اڳتي مان ٻيهر ڪونه ايندس هاڻي ماني کائو ته ٿانو کڻي وڃان. ماسي چاچي سڀ سڱ آهيان تنهنجا. هاجو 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 چوندا آهن هاجو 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 لڳي هاجو لڳي هاجو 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 اسان وٽ وري هاجو چوندا آهن. هاجو هاجو چئبو آهي نه هاجو مرد آ مرد ٿي ويو. هاجو هاڻ ڇا هاجو. هتي بابو آهي هتي امان آهي. واري واري سان سڀني جو ڪلاس وٺبو. ها ڪلاس وٺبو ڪلاس وٺبو. پاڻهي هٿ ڪڍندينء. ڇا؟ بيزار ٿي هٿ ڪڍندينء. واري واري سان هڪ ٻئي جي الله اڪبر هڪ ٻئي جي نه هڪ هڪڙي هڪڙي جي خبر وٺبي. ڪم تان هٿ کڻي ڇڏيندينء. ايترو صحيح هو. الائي ڇا چيو هوم. نڪرڻ جو قسم نٿي سوري. امان جڏهن به توکي ڪجهه چوي ٿي نه تون وري منهنجي گلا ان ۾ شروع ٿي ويندي آن. مڙئي چاچي جي پارت اٿئي انهي جو خيال ڪندي ڪر. لڪ مٽائيندو. نه اتي ئي. نه مان هتي اسڪرين تي ڏسان نه نه هن کي ڏسي ڳالهاء بس. مان اتي ئي ٿو ڳالهايان. ها مان کي. ٺيڪ آ ڀاڀي. اڇا مان کي واڻيو سمجهو ٿي ته ڀاڀي ڀاڄائي آهيان. تنهنجي ڀلائي ان ۾ آ. تنهنجي ڀلائي ان ۾ آ. پنهنجي ۽ پنهنجي ڇورن جي. جان ها جان ڇڏائي ٿي. استاد ٿورو ڊائلاگ ٻڌائجان. تنهنجي ڀلائي ان. هاڻي پٺاڻي ڪاٿي آ؟ پٺاڻي تون آ. تنهنجي ڀلائي ان ۾ آ. قادن وارن سان قادن وارن سان ٺاهه ڪري ني استاد. ٻيهر چئو. جان آجي ڪرا. ها. تنهنجي ها ٺيڪ آ. خونن واري ڪيسن ۾ تون قادن وارن جو ڇا بگاڙيو جو هاڻي تون انهن تي ڪيس ڪري انهن کي ڦاهي ڏياريندين. ڦاهي ڏياريندين. ها ڏس ڊڄندا آهيو چئيس. ڊڄندا آهيو. ريس صحيح پيو چئي. هن جو دماغ کڻا. ته ڪو هن ڌرتيء تي هن ڳوٺ ۾ هن الله. ها ڀلو ٺاهيو ئي جيئو ٺاهيو ئي ڀلو ٺاهيو ورائي چئو اي بي فريم تي فريم تي بي ننڊ نه ڪر ها ڏس سائين کي ڏس ٿورو پريشان ٿي ٿورو سيڊ موڊ ٺا پريشان ٿي قميص سيڌي ڪر ته جالا ڳالهائي سيتي جس وٺ منهنجو ڳاڙهو تارو پر ڪر تارو پر ڪر ائين منهن ڳاڙهو ٽٽو ٿي ويو ڳاڙهو ٿي ويو هاڻي ته ائين هٿ رکيا ها سائين ڪيو چئو اکيون ٿو ڪرين صفا. مان به چيو ته اڄ بابي جا سگنل ڦريل آهن، لائيٽ ڪانهي الائي ڇا. ۽ اسان جي خاموشي انهن کي هوش مان ڪڍيو آهي. جي چڙهيم ساڍي نائين بجي هتي اچي هتي ئي اچي جيڪو آهي هتي ئي اچي بريڪ ڏنم صحيح آهي نه. مٿان پاڻي بند ڪرڻ جي ڪهڙي ضرورت اي ايوب وارن جي اي ايو هو ڏي ٿي ويو مير مٿان پاڻي بند ڪرڻ جي ڪهڙي ضرورت ايوب وارن جي نمبر ۾ پاڻي لوڙي ڇڏ نمبر ۾ پاڻي جي زمين ۾ ٺيڪ آ ادا او ماء گاڊ پيرل ها پير تڪيو آيم ها ڇو لڳندو ڇرا؟ نه نه مان ته نه ايندو آهيان نه. چاچا گلڻ ڏينهن گرم ٿي ويو آ ڪجهه خيال ڪر پنهنجو بابا ٿورڙو هن کي هتي رک. خير آ خير آ ايوب هر. اڙي هنن جي ناانصافين جو ته ڪو جواب به ڪونه ٿا ڏيو باقي بابا جوئر ٿا.